حيدر ڀٽشاهه، رپورٽ، راڻا شمشاد علي جي رپورٽ مطابق ڀٽشاهه ۾ آل پاڪستان خاصخيلي اتحاد طرفان 30 مارچ يوم پاڪستان جي موقعي تي يوم تاسيس جو جلسو منعقد ڪيو ويو. سموري سنڌ جي مختلف شهرن خاص ڪري سنڌ، بلوچستان ۽ پنجاب مان آل پاڪستان خاصخيلي اتحاد جي اڳواڻن سميت مختلف تنظيمن جي اڳواڻن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ڪنوينشن ۾ پاڪستان خاصخيلي اتحاد جي چيئرمين نياز حسين خاصخيلي، يعقوب خاصخيلي، اياز ميمڻ، انور خاصخيلي، منظور خاصخيلي، ذوالفقار خاصخيلي، خدا بخش خاصخيلي، ممتاز خاصخيلي، جي ايم بابو خاصخيلي ۽ سليم سنڌي سميت ٻين اڳواڻن شرڪت ڪئي. يوم پاڪستان جي سلسلي ۾ منعقد ڪيل يوم تاسيس تقريب ۾ پاڪستان جو قومي پرچم لهرايو ويو. يوم تاسيس تقريب جي موقعي تي تقريب ۾ آل پاڪستان خاصخيلي اتحاد جي چيئرمين نياز حسين خاصخيلي طرفان ڀٽشاهه کي تعلقي بڻائڻ لاء قرارداد پيش ڪئي وئي. ان موقعي تي تقريب ۾ شريڪ تقريب کي خطاب ڪندي آل پاڪستان خاصخيلي اتحاد جي چيئرمين نياز حسين خاصخيلي چيو ته اسان جي وڏڙن عظيم قربانيون ڏئي پاڪستان جو وجود ڏنو ۽ اسان کي پاڪستاني هجڻ تي ناز آهي. هن چيو ته اسان قبائلي جهيڙن جي خلاف آهيون، هن چيو ته سنڌ پاڪستان ۾ بيگناهه نياڻين جو قتل عام ٿي رهيو آهي، حڪومت نياڻين جي بيگناهه قتل کي روڪڻ لاء قانون جوڙي، هن وڌيڪ چيو ته بلدياتي اليڪشن لاء تياري ڪري رهيا آهيون، هر پارٽي سان وابسته خاصخيلي پنهنجي سيٽن تي اليڪشن وڙهن، خاصخيلي اڪثريت پي پي جا ووٽر آهن پر پي پي اسان جي ڏک ۾ ڪا به همدردي نه ڪئي آهي. ناظرين ڏسندا رهو خبر چار ويب ٽي وي ۽ پڙهندا رهو خبر چار اخبار.